نحمدہ و نصلی علی رسولہ الکریم۔ اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ من مروچی ساسولی قبائل ءِ اور محمد حسنی قبائل ءِ درمیان ءَ یہ خونی مسئلہ ءَ گوں خوش اسلوبی ءَ حل کنگ ءَ من چیئرمین سینیٹ جناب حاجی صادق سنجرانی صاحب ءَ، سردار محمد عمر گورگیج صاحب ءَ، میر علی حیدر محمد حسنی صاحب ءَ، سردار زادہ رامین محمد حسنی صاحب ءَ اور تمام قبائل کہ برے معاملہ ءِ تہا برے 8 و 10 سال ءِ تہا مختلف وتی تمام طاقت و قوتاں آوان استعمال کو، کوشش کو، مروچی الحمدللہ بہ چارسر ءِ سرزمین ءَ یہ مسئلہ حل کرتن۔ من خراج تحسین پیش کنین ایشان۔ مروچی بہادری و جرات ءِ سرزمین، مہر و محبت ءِ سرزمین چارسر، باز جری و بہادریں سپوت پیدا کو۔ صدان سال انت کہ ساسولی قوم ءِ بہ چاغی تہا وتی تاریخ ءِ اور آئی بہادری ءِ یک داستانے۔ من بحیثیت چاغی یک فرزند سردار چنگیز صاحب ءَ مروچی خراج تحسین پیش کنین۔ مزنین بہادری یہ نہ انت کہ تو وتی قومان، وتی ہمسایگان، اگہ گراوان یک عداوتے بیت، تا گوں توپک ءَ گراوان مقابلہ کن و گوں توپک ءَ جواب دے۔ مروچی مزنیں بہادری ایش انت۔ سردار چنگیز صاحب، ترا اے بہادری مبارک بی، تا کہ ایشرا معاف کرتگ ئے، اللہ ءِ نزدا شہ مچ مزنیں بہادری ایش انت۔ من مروچی اللہ ءِ پیغام ءَ شمئے دیما بیان کنین۔ اللہ رب العزت فرمائنتا، قومانی تہا معاملہ بین، فساد بین، جنگ بین، خونی معاملہ پیدا بی۔ ہما شخص، ہما قبائل، ہما قوم کہ ظلم کن دومی سرا اور وتی ہمیں غلطی ءَ منی، وتی یہ زیادتی ءَ زوریت، شرمسار بیت، آ سیالے کونٹا رو یا یک سیالے درگاہ رو کہ منا برا کونٹا بر۔ اور یہ آئی بزدلی نہ انت، یہ آئی جرات و بہادری انت کہ آ وتی نسلان اللہ ءِ رضا ءِ خاطرا محفوظ کنت۔ اور دومی انت فریق کہ آئی پہ اللہ ءِ رضا ءِ خاطرا مروچی چو کہ سردار چنگیز خان بیان کو، نہ ووٹ نہ نوٹ، اللہ ءِ رضا ءِ خاطرا اور تمام قبائل کہ ایشی تہا کوشش کرتگن، جناب چیئرمین سینیٹ صاحب اور سردار گورگیج صاحب ءِ اور آوان ہما رفقا کہ گراوان بوتگن اور مروچی برے بما پنڈال ءِ چارسرے کہ موجود اتن، آوانی عزت ءِ خاطرا من تماماً بخش کرتگنا۔ اگاں اما و شما مچ ہمے روایاتاں اپنائینن، نوں گندے گپ بو کہ اما توفکاں شہ وتی زاگان دستا گرن، اما قلم دین۔ شہ مچاں مزنیں کار ایش انت کہ امئے ذہن پستی ءِ نیمگا انت۔ شہ مچاں دیما وتی ذہنا ڈیولپ کنن۔ اگاں ما وتی زاگان وانینن، اما آوان اسسٹنٹ کمشنر، ڈی سی جوڑ کنن، جوانیں پوسٹانی سرا کارن، لیکن ذہن ءِ ذاتا یک انچیں غلطیں تصورے، مروچی یک جاہلیت ءِ بنیادا یکے را کشگ بی، چست بین زانے قوم ءِ تہا، ناکوزاکان تہا، براسان تہا گچین کنن، تی جوانیں قلمداریں زانے زاگا اے ضائع کنن۔ مروچی منا نواب اکبر خان بگٹی یک اسپیچے یاد ات، چونکہ ہمے مناسبت ءَ من شمئے دیما پیشی کنی۔ نواب صاحب گردینت کہ بلوچ یک کوڑے داری، بلوچ یک کوڑے۔ آ کوڑ ایش انت کہ جنگ ءِ تہا ہمے ماس گوار، معذور اور زاگ مستثنا۔ آیا نوشکی تہا یک خونی سلسلہ جاری انت؟ اگہ کسے را معلوم نہیں، من مروچی آوانہ گوشین، ماس گوار محفوظ نہ، گونڈین زاگ محفوظ نہ۔ آ وخت تہا تی بلوچین بزرگ ءَ گو کہ اما کوڑے دارن۔ آ بلوچین بزرگ ءَ مروچی آیا اما آئی اما گپانی یا وتی بلوچ ءِ اما بلوچی روایتانی پاسداری ءَ کرتگن؟ براسان، مروچی منا باز خوشی۔ یقین کن، 400 سرزمین ءَ من آتن، من آ امن جرگہ پنڈالاش قبائلان ہرچینکہ کہ موجود ہیں، ہرچینکہ کہ رخصت بشوت، اللہ گرا وان گون بی۔ من دیستن، منی سینگ یہ رنگ چوڑا بو کہ اے رب ذوالجلال، یہ قبائلانی سربران، یہ شانی سرداران، یہ شانی ٹکریان، اے رب سر بلند کنے اور ہمیں ہضم خاطرہ یہ شان یکجا کنے پر پنڈالا۔ ہمیشہ وتی تمام اچین خونی معاملاتان اول تو تا خون میل انتش، جھگڑان وتی فیصلہ کنند، لیکن جھگڑا فیصلہ نہ بین۔ اگر خون خدا نخواستہ زرزدہ بی، خونی معاملہ پیدا بی، ہمیں رنگ اگر نندند، اللہ رب العزت شمئے اتفاقا شمئے کارانم آسان کندا۔ اللہ حکم انت، اللہ وتی نبی فرمائن قرآن تا، اے منی نبی، عفو درگزر اختیار کا، عفو درگزر اختیار کا، مخلوق سیدھا راہ سرا، جوانیں کار سرا تا تلقین کا، اور جاہل ہمیں کہ اما زانے ہر قوم تا جاہل ہستند، جنگ و جدل یہ جاہلیت انت۔ نہ منگ جاہلیت انت، اسپیریش ءَ بے عزت کنگ جاہلیت انت۔ گڑا اللہ فرمائنتا، شاہی وتی دیما چار دے۔ اے منی وتی قرآن فیصلہ، قرآن رہنما انت۔ اللہ نبی سیرت منی وتی آئی تشریح انت۔ مروچی شموچن دیما ما گوشن اما بلوچ روایات، اول اما مسلمانن۔ 1441 سال دیما اللہ نبی ذریعہ قرآن نازل بو بہ انسانیت اور قرآن امارا زانے تمام راہانی سرا امارا آئی آگاہی دا۔ اللہ نبی آخری نبی خاتم النبیین ذریعہ۔ دوستان، قطعاً کشت و خون مسئلہ سرا خوشی اظہار مکنت۔ یہ انچین یک وبائے، ہمے منی براس مروچی نشتگن پنڈالے تا۔ محمد حسنی قبائل، چونکہ محمد حسنی قبائل وامدار اتن ساسولی قبائل ہے، یہ برادری ہے، لیکن اگر پہ یک وتی خوشی شتن، غمی شتن، خوف سائگا شتن۔ اگہ یہ انٹرنیشنل شاہراہ سرا آوان ٹریول کو شتن، لیکن آوان تا خوف اتت کہ ساسولی قبائل من وامدارن، کجا مدہ مدبیڑ وین اور کجا مدہ ساسولی قبائل وتی بیراگی۔ یہ تمام معاملاتانی حل اللہ نبی ءِ گشگ ءِ مطابقا اور وتی بلوچی رسم و رواجانی پاسداریا۔ بلوچی رسم و رواج اینکا خوبصورت اور پائیدار پچے انت؟ براسان، آوانی آئی وجوہات ایش انت کہ تی بلوچی رسم و رواج گوں اسلام ءَ باز قریب انت۔ مروچی من چارسر لوٹتوں کہ من تقریر کنیں۔ باز منی سنگت ہمے منا گوشتہ کہ سردار صاحب، تو وت گوشتہ کہ من تقریر نہ کنیں۔ تو من ہندے تو من گنا شاید جمعیت علماء اسلام ءَ ساسولی برادری کوٹہ کم داتا مارا۔ تو منا دنا تقریر کو سردار صاحب ءَ گلگ نہیں، لیکن ہمودا اسٹیج سیکرٹری ءَ من پیغام ہم دیم داتن کہ من ادا گپ لوٹین، مروچی من خوشن، مروچی من فخر کنین یہ فیصلانی سرا۔ من تا چارسر آتگن، یہ منا منی دلا را داتا، منی پاد آتگن۔ لہذا من اودا چار گپ لوٹین، من خراج تحسین پیش کنین ہمیں تمام رفقائے کاران کہ آوان ہمکاری کرتا اور یہ مسئلہ حل کرتگن۔ اور شاہی پد من ساسولی قبائل جرات تا، آئی بہادری ء، آئی را آفرین گوشین۔ اور محمد حسنی قبائل ء یہ دور اندیشی ء، محمد حسنی قبائل ء یہ جوانی، یہ بہترین سوچ ء من آئی را خراج تحسین پیش کنین۔ چلو اودا نہ سہی، لیکن مروچی شے پنڈال ء تا ہر دو قبائلانی سربراہ، ہر دو قبائلانی ورکر، آوانی قوم و قبائل موجود انت۔ من یہ خوشی ء اظہار کنین کہ الحمدللہ اللہ رب العزت یہ مسئلہ شمنی براسا شہ جناب حاجی صادق سنجرانی صاحب مسئلہ حل کو۔ من بحیثیت سنجرانی فخر کنین کہ یہ مسئلہ حل بوتا اور امید انت، یہ قوی امید منا کہ چیئرمین سینیٹ صاحب ادا موجود نہیں، دوارہ گڑا انشاءاللہ گپ کنن کہ جمالدینی قبائل درمیانا، امے چاغی تا برانزی و مندازی قبائل درمیانا، زی من سردار گورگیج صاحب گپ کو، سردار گورگیج صاحب اللہ خیر دن گرے مسئلہ انتا باز گون انتے، مچانی کوتاہی استن، اما کوتاہی کرتگن، لیکن سردار گورگیج صاحب کوتاہی نہ کرتا۔ بہرحال، یہ مسئلہ آن اگاں ما نہ نندن، چونکہ آئی بیان کو کہ سنجرانی مسئلہ داری گو قومان، محمد حسنی دگہ مسئلہ دارند گو قومان۔ من یک پیغام شے پلیٹ فارم تمام 42 قبائل بشمول نوشکی 72 قبائل دین، خدا را اگاں خونین مسئلہ آن ہر کس کی حل کن۔ ہر قوم ء ہر شکل ء تا انت کہ حل کنتش۔ وتی سیاسی عداوت ء درمیان ء میارت۔ امارا تباہ کو امے سیاسی ان کرداران۔ امے زانے معاملہ تنے جاگہ سر بوتن، یہ سیاسی ان عداوت تتن۔ اللہ رب العزت چہ ہر مسئلہ ناراض انت، چہ تی ہر کردار ناراض بو، آئی تا انچین بگاڑے کاری پورا قبائل نہ بلکہ ہما علاقہ مچ پریشان بی۔ تو یہ معاملاتان اگہ سنجرانی یہ مسئلہ منی اقلیت اگہ ہندو حل کنتے، من آئرا ہم گو دل و جان قبول کنی۔ مروچی چیئرمین سینیٹ صاحبہ اکسین عظیمین یک کارنامہ انجام دا، گما گوتی رفقائے کاران بایدے ہر ہما شخص کہ وترا گوشی قبائلی سردار، وترا گوشی قبائلی لیڈر، وترا گوشی کہ من برے علاقے تا یک قبائلے اون، آ گو کلے دلا آئرا زانے خوش آمدید گوشی، آئرا خراج تحسین پیش کندا۔ یہ ہمیں روایات انت۔ چاغی مہر و محبت سرزمین انت۔ چاغی تا تمام قبائل گو یک یادگرا مہر و محبت بنیاد تا رشتہ داری انتا منسلک انت، کاروبار تا منسلک انت، ہمسائیگی تا منسلک انت، قبر و قبرستان یکی شریک انت۔ یہ محمد حسنی قبائل نشتا، ساسولی قبائل نشتا، دگہ گورگیج قبائل، نو واجہ جمالدینی قبائلانی ادا آتم بیان اش کو۔ مروچ یقین من یہ شخص منی قبائل شی مچ قبائل فارغ نہیں، گو مچان رشتہ دار انت۔ گڑے مچان یک نہ یک طریقے تا من رینا دا فٹ بینا۔ تو تمام قبائل گو یک یادگرا رشتہ داری انتا منسلک انت۔ خدا را یہ رنگین مسئلان وتی سیاسی ان معاملات انتا میارت۔ یہ مسئلان وتی سیاسی ان عداوت انتا میارتش۔ اللہ قہر و غضب امے شمے سرا نازل بین۔ اللہ قہر و غضبا توبہ کنیت براسان۔ اللہ سرزمین سرا شمچن مزنین، اللہ را تکلیف دین، ناپسندیدین چیزی است۔ آ خون ریزی، انسانیت خون کپ، عرش سریت، عرش لرزی براسان۔ بہرحال، ٹائم کم انت، گپ باز انت، لیکن چٹی دستا ات، چونکہ چٹی کہ دستا ات تو لازمین من اشا وینڈ اپ کنین۔ بہرحال من